حبیب اللہ، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ میݙے میم کریم دے در تے توں آ، آسیس نوا کجھ مل پوسیا۔ سٹ مسئلے نور بشر دے میں، او کر قلب صفا کجھ مل پوسیا۔ ایہا عمر سڄݨ تیݙی قیمتی ہے، کر ذکر ثنا کجھ مل پوسیا۔ شہباز ایہ دنیا فانی ہے، نہ وقت چکا کجھ مل پوسیا، نہ وقت چکا کجھ مل پوسیا۔ ہاں، ربا آس پڄا اساں ساریاں دی، تے جیویں ہر دی آس پڄیندے، ساکوں وعدے دے محشر دے، او ساݙی زندگی خاک رلیندے۔ آہدی آپ کوں جئی عرشاں تے، ساݙی کول تے یار ٻلھیندے۔ مزید کوں او محبوب ملا، جیندا آپ دیدار کریندے۔ او جیندا آپ دیدار کریندے۔ رات دی نیندر چھوڑ کے آئے وے، گھراں کوں چھوڑ کے آئے وے۔ آوݨ دا مقصد ایہ ہے، کوئی جملہ چنڳا لڳے تاکہ سبحان اللہ کوں اللہ تبارک و تعالیٰ آوݨ دا مقصد جو ہے پورا تھی ونڄے، تاکہ جو میں پڑھدا کھڑاں میکوں اللہ اجر ݙیوے، تساں میݙے تہاݙے ذکر حصہ مل ونڄے کوں۔ سبحان اللہ۔ سوہݨا رب دا یار، عربی رب دا یار، سوہݨا رب دا یار، عربی رب دا یار، رحمت للعالمین، او نبیاں دا سردار، سوہݨا رب دا یار، عربی رب دا یار، سوہݨا رب دا یار، عربی رب دا یار، کوئی خلیل اے، کوئی کلیم اے، توں میݙا محبوب ہیں۔ اللہ پاک نے اپݨے حبیب کوں عرشاں تے سݙ کے آکھے، اے میݙا کملی والا حبیب، کہیں کوں میں کلیم بݨائم، کہیں کوں میں خلیل بݨائم، توں او ہیں، تیݙی خاطر کل کائنات بݨائم۔ توجہ نال سݨسو۔ ہک یار دی خاطر اے جڳ جوڑس، ٻئی کہیں دی نہ ہتھ تے۔ محتاج نبی ہن عربی دے، بھاویں پاک خلیل دی ذات، بھاویں پاک خلیل دی ذات۔ سئیں دی زلف دا مُل نہیں تھی سڳدا، رلے بے شک کل کائنات۔ جݙاں ظفر خدا محبوب بݨے، ول آپ آکھس کیا بات ہے، ول آپ آکھس کیا۔ کلیلے کوئی کلیم اے، توں میݙا محبوب ہے۔ اے بخش ݙیساں تیݙی امت، رب کیتا اقرار اے، سوہݨا رب دا یار اے، عربی رب دا یار اے، سوہݨا رب دا یار اے، عربی رب دا یار اے۔ میں ہاں رازق، توں ہے قاسم، رب نے آکھے یار کوں۔ آکھو سبحان اللہ۔ اللہ پاک نے اپݨے محبوب کوں فرمائے، اے کملی والا حبیب، میں رزق ݙیوݨ والا ہاں، توں رزق ونڈاوݨ والا ہے، تیݙی مرضی ہے جیکوں جتنا ݙے۔ ہاں، میں ہاں رازق، توں ہے قاسم، رب نے آکھے یار کوں۔ کیا آکھیس؟ کہ جیکوں ݙیویں جتنا ݙیویں، سب تیݙے اختیار اے، سوہݨا رب دا یار اے، عربی رب دا یار اے، سوہݨا رب دا یار اے، عربی رب دا یار اے۔ دنیا دے وچ معتبر تے محترم ہے او ندان۔ کیڑھا؟ حضور دے غلام نے کیا خوبصورت شعر لکھے۔ ہاں، دنیا دے وچ معتبر تے محترم ہے او ندان، کہ جیڑھا رب دے یار دی، اوندی آل دا حبدار اے۔ سوہݨا رب دا یار اے، عربی رب دا یار اے۔